بىسمىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللا ۋە ئالا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالا. ئەمدى بىز تاۋاپنى قىلىپ چىققاندىن كېيىن ئىككى رەكەت نامازنى ئوقۇپ بولدۇق. ئوقۇغاندىن كېيىن بىز ئەمدى سافا مەرۋە قىلىمىز. سافا مەرۋە قىلمىساق ئۆمرىمىز ئۆمرە بولمايدۇ. سافا مەرۋە دېگەن ئەمدى ھازىر چۈشەندۈرىمىز. بىز ماۋۇ ھازىر ساپا تېغى، ھە، ماۋۇ ساپا تېغىنىڭكى ھازىرقى قېلىپ قالغان شەكلى. بىز ساپا تېغىغا چىقىپ، مۇشۇ يەردە باشلايمىز ساپانى. ساپا دېگەن گەپ، مانا ساپا تېغىغا چىقتۇق، ما تاغدىن سىمۋول. مانا مۇشۇ ساپا تېغىنىڭ باش تەرىپى. بىز مۇشۇ يەردىن ئاشەندە مەرۋە تېغى بار. مۇشۇ ساپا مەرۋە دېگەن گەپ، ساپا تېغى بىلەن مەرۋە تېغى ئارىسىدا يۈگۈرۈش دېگەن، مېڭىش ۋە يۈگۈرۈش دېگەن بولدى. ئۇنداقتا بىز ساپا مەرۋىنىڭكى قىسقىچە تارىخىنى تونۇشۇپ چىقايلى ۋە شۇنداقلا بۇ يەردە نېمە ئىش قىلىمىز؟ كۆزۈڭلار ھەممىسى مۇشۇ يەردە بولسۇن، ھە؟ بىز ساپادىن ئەمدى بىز مەرۋىگە قاراپ ماڭدۇق. بۇ يەرنى يەتتە قېتىم يۈگۈرۈش، مېڭىش پەرز. مۇشۇ ئارقىلىق بىزنىڭكى ئۆمرىمىز تامام بولىدۇ. ئاللا قوبۇل قىلسا، ئىنشائاللا. ئادەتتە ماڭغان ۋاقتىمىزدا مىيەدە ئاستا ماڭىمىز. نورمال ھالەتتە. نورمال ماڭىمىز. لېكىن مۇشۇ يەردە بىر يېشىل بەلگە بار. قارىساڭلار ھازىر مانا ئاشۇ تۆپىدىكى كۆرۈنگەن يېشىل تۆت ئارا قىلىپ قويغان يېشىل بەلگە. بۇ يەردە چوقۇم يۈگۈرۈش لازىم. قۇدرىتى يەتكەن ئادەملەرگە نىسبەتەن ناھايىتى يەڭگىل ھالەتتە. مانا، مۇشۇ يەرگە كېلىدۇ، ھەممە ئادەم يۈگۈرەيدۇ. خوش، بىزمۇ يۈگۈرۈپ باقايلى. بىسمىللاھىررەھمانىررەھىم. مانا، يېشىل چىراغ توختىدى، تۈگىدى، بىز توختايمىز. ئەمدى بۇ ساپا مەرۋە دېگەن نېمە دېسەك، بۇ ئىككى تاغدىن تەركىب تاپقان بولۇپ، ئاللاھنىڭكى ئىلاھىي قۇدرىتى تۈپەيلىدىن ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سۆيۈملۈك، ئۆزىنىڭ قېرىغاندا تاپقان ئۆزىنىڭ ئوغلى، سۆيۈملۈك ئوغلى ئىسمائىلنى ئېلىپ، ئانىسى ھاجەر بىلەن شام زېمىنى، پەلەستىن زېمىنىدىن مۇشۇ قاقاس چۆللۈككە كېلىپ، مۇشۇ يەرگە قويۇپ قويدى ئەمدى. ھازىرقى مۇشۇ كەبىنىڭكى تۈگىدە. ۋاقىت كەبە يوق، كەبە قۇم ئەمدى. كەبىگە قويۇپ قويۇپ، ئاستا ئوغلىنى ئاللاغا ئامانەت قىلىپ ماڭغاندىن كېيىن، ئايالى ھاجەر سورايدۇ: «ئىبراھىم، بىزدە مۇشۇنداق بىر سۇ يوق، يا بىر زىرائەت يوق، بىر قاقاس بىر چۆللۈككە تاشلاپ قويامسىز؟» دەيدۇ. دېگەندىكىن ئىبراھىم ئەلەيھىسسالام يەنە گەپ قىلمايدۇ. شۇنىڭ بىلەن ھاجەر ئەقىللىق ئايال، «ئاللا تائالا شۇنداق بۇيرۇدىمۇ؟» دېگەندىكىن، شۇنداق دەپ ئىشارەت قىلىپ باشلانغاندىن كېيىن، بايادىكى ما ئايالنىڭكى ئىمانىنى مۇشۇ يەردىن بىلسەك بولىدۇ. چۈنكى ما ساپا مەرۋە ھاجەرنىڭ ئىمانىغا سىمۋول قىلىنغان جاي ماۋۇ. ئۇنداقتا بىزنى ئاللا ھەرگىز يالغۇز قويمايدۇ، تاشلىۋەتمەيدۇ دەپ، چوڭقۇر بىر ئىمان بىلەن، جاسارەت بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئۇزىتىپ خوشلاشتى. خوشلىشىش جەريانىدا بۇلارنىڭ ئەمدى ئۆزىنىڭكى ئەكەلگەن ئوزۇق-تۈلۈكى، سۇ، نان-پانلىرى تۈگەيدۇ. تۈگىگەن ۋاقتىدا ئەمدى بۇ بوۋاق بالا سۇغا ئېھتىياجى بار، ئىسسىق، ھېچنېمە يوق بۇ يەردە. ھە؟ ئاجايىپ قاقاس بىر چۆللۈك بۇ يەر. شۇنىڭ بىلەن مۇشۇ مەرۋىگە، ساپاغا كېلىپ، مۇشۇ ئارىلىققا كېلىپ، ساپاغا كېلىپ، ماۋۇ بىر قاراپ باقىدۇ، ساپانىڭ تۆپىگە چىقىپ. ھەي، يىراق بىر يەردە بىر سۇ بارمىكىن؟ ياكى بىر ئادەم بارمىكىن دەپ. قاراپ، ھېچقانداق بىر ئادەمگە يوق. ھەي، بۇ يەردە ئادەم يوق دەپ، ئۇدۇل ساپادىن مەرۋىگە كېلىدۇ. ھە، يۈگۈرۈپ مۇشۇ مەرۋىگە يەنە كېلىدۇ. بۇ مەرۋىگە كەلگەندىن كېيىن يەنە يىراقلارغا قارايدۇ. ئادەم بارمىكىن، سۇ بارمىكىن دەپ. نە سۇ، نە ئاش، نە ئادەمزات يوق بۇ يەردە. شۇنىڭ بىلەن مەرۋىگە، سەپاغا ئارىلىقتا يۈگۈرۈپ يۈرۈپ، يەتتە قېتىم يۈگۈرەيدۇ-دە. يەتتە قېتىم يۈگۈرەيدۇ. ما يەتتە قېتىم، بىزنىڭكى بىر قىسىم ئەھلى ئىلىم قېرىنداشلىرىمىزمۇ بەزىدە بىلەلمەي، مۇشۇ كەلگەن ۋاقتىدا، تۇنجى قېتىم ھەج قىلغان ۋاقتىدا، ساپا تېغىنىمۇ يەتتە قېتىم، مەرۋە تېغىدىمۇ يەتتە قېتىم ئايلىنىپ، 14 قېتىم يۈگۈرگەن ئەھۋاللار ناھايىتى كۆپ ئۇچرايدۇ. ھېلىقى نەق مەيدان بىلىپ بولالمىغاندىكىن. ما ساپا تەرەپنى تۆت قېتىم ماڭىمىز، مەرۋە تەرەپتىن ئۈچ قېتىم ماڭىمىز. شۇنىڭ بىلەن يەتتە قېتىم تۈگەيدۇ جۇما، يەتتە قېتىم بىلەن خالاس تۈگەيدۇ. ساپا مەرۋىنى يەتتە قېتىم يۈگۈرۈش دېگەن گەپ، ساپا تەرەپنى تۆت، مەرۋە تەرەپنى ئۈچ، يەتتە خالاس، يېتەرلىك شۇ. 14 ئەمەس، ھەر بىرىنى يەتتىدىن ئەمەس. ئەمدى يەتتە قېتىم يۈگۈرۈپ بولغاندىن كېيىن ھاجەر ئانىمىز بىر ۋاقىت قارىسا، ئوغلى ئىسمائىلنىڭكى ئەتراپىدا، ئىسمائىل كىچىك ئەمدى شۇ ۋاقتىدا. ئوغلى ئىسمائىلنىڭكى قارىسا، بىر ئۇچار قۇشلار يۈرگەن. بۇ ئۇچار قۇش دېگەن مۇنداق دان بار يەردە، سۇ بار يەردە يۈگۈرەيدىغان، چۆگىلەيدىغان مەخلۇق. شۇڭا يۈگۈرۈپ بارسا، پۇتىنىڭ تاپىنىدىن يىغلاپ، ۋارقىراپ قىلغان ۋاقتىدا تاپىنىنى ئۇرۇپ يىغلايدىغۇ كىچىك بالا. تاپىنىدىن بىر سۇ ئېتىپ چىققان. بىز ھازىر مەرۋىگە كەلدۇق ھە، قېرىنداشلار. ما مەرۋە، ھە. ما مەرۋە تېغىنىڭكى قېلىپ قالغان شەكلى ماۋۇ. ماۋۇنى سىمۋول خاراكتېرىدە قويۇپ قويۇپتۇ. مانا ماۋۇ مەرۋە تەرەپ. مەرۋە بىلەن ساپانىڭ ئارىلىقى بەلكىم شۇ 600-700 مېتىر كېلە. بىز ھازىر ساپانى بىر قېتىم يۈگۈرۈپ بولدۇق. ھازىر مانا مەرۋىدىن ساپا تەرەپ قارايمىز. خوش، ئەمدى بىز مەرۋىدىن ساپاغا ماڭدۇق. شۇنداق مەرۋىدىن مانا مۇشۇ يەردىن بارغاندىن كېيىن، ئوغلىنىڭ ئاستىدىن تاپاندىن شۇنداق سۇ ئېتىلىپ چىقىۋاتقان. ئايال ئۆزىنىڭ ھاياجىنىنى، دەھشەت ھەيرانىنى باسالماي، «زەمزەم، زەمزەم، زەمزەم» دەيدىكەن. زەمزەم دېگەنگە شۇ ۋاقتىدىكى شۇ تىلدا، ئۇ ئەرەب ئەمەسقۇ ئۇ ئايال ئەمدى. شۇ يا سۇريان تىلى ياكى شۇ ۋاقتىدىكى شۇ شام تىلىدا ئەمدى «توختا، توختا، توختا» دېگەن بولىدىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دەيدۇ: «ئاللا تائالا ھاجەرگە رەھىم قىلسۇن. ئەگەر شۇنى زەمزەم، زەمزەم دەپ توختا، توختا دېمىگەن بولسا، بۇ زەمزەم سۈيى مۇشۇ مەككە ئەھلىنىڭكى ئىچىدىغان، مۇنداق ئېرىقتەك ماڭىدىغان بىر ئېقىن سۈيىغا ئايلىناتتى» دەپ شۇنداق دېگەن پەيغەمبىرىمىز. دېمەك، بۇ يەردە ئۆزىنىڭ ھەيرانلىقىنى، ئۆزىنىڭ جىددىيلىكىنى باسالماي، «زەمزەم، زەمزەم» دەپ ئاشۇ قۇملىرىنى دۆلەپ، دۆلەپ، دۆلەپلا يىغىپ، كۆلچەك قىلىۋالىدۇ. شۇڭا زەمزەم توختايدۇ. دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھاجەر ئانىمىزنىڭكى مۇشۇ ئىمانىي جاسارىتى، ئاللاھقا بولغان تەۋەككۈلچىلىكى، ئىخلاسىنى ئاللا بىزگە ئابىدە سۈپىتىدە، بىر سىمۋول سۈپىتىدە ئاللا بىزگە ئەسلىتىش ئۈچۈن، كېيىنكى مەزگىللەردە مۇشۇ ھەجنىڭكى مۇھىم ئاساسلىرىدىن، پەرزلىرىدىن بىرىگە ئايلاندۇرۇپ، ساپا مەرۋىدە مېڭىش، مەيلى ئۆمرە ھەج قىلغان، مەيلى پەرز ھەج قىلغانلارغا نىسبەتەن بۇ پەرز ئەمەلنىڭكى قاتارىدا، ئىنشائاللا. دېمەك، مۇشۇ يەرنى يۈگۈرۈش، مېڭىش، يەتتە قېتىم يۈرۈش ئۆمرىنىڭكى مۇھىم رۇكنى ئاساسلىرىدىن بىرى. كېيىنكى مەزگىلگە كەلگەن ۋاقتىدا بىر قىسىم ئەرەبلەر ئۆتتى-دە، مەيلى كارۋان شەكلىدە، سودا. چۈنكى بۇ مەككە ھەمدە شۇ، ھەم دۇنيانىڭمۇ مەركىزى، يەر شارىنىڭ مەركىزى، ھە؟ يەر شارىنىڭ مەركىزىي نۇقتىسى كەبە. شۇ ۋاقتىدىمۇ مۇشۇ ئەرەبلەر دىيارىنىڭكى مەركىزى ئىكەندە، چوڭ ئۆتەڭ دەڭلىرى، مۇشۇ يەردە ئۆتمىسە، ئۆزىنىڭ يوللىرى راۋان بولمايدىغان. بۇ بىر قۇشلارنىڭكى تۇغانلىقىنى كۆرۈپ، سۇ بارمۇ نېمە دەپ بىر قىسىم ئەرەبلەر كېلىپ، شۇ يەردە بىر ئايال بىلەن بىر كىچىك بالا تۇغان بىر بۇلاقنىڭ بېشىدا. بىز سىلەرگە بىز ھەمراھ بولاپ مۇشۇ يەرگە كۆچۈپ تۇرايلى. چۈنكى سۇ نەدە بولسا ئەرەبلەر شۇ يەرگە كۆچمەن بولاپ ياشايدۇ. سۇ بار يەردە ئەرەب بار. دېگەندىكىن ماقۇل دەپ قوبۇل قىلىدۇ، لېكىن شەرت قىلىۋالىدۇ. ئەقىللىق، زەكىي ئايالدا. ئىقتىسادىي قىممەتكە ناھايىتى ئەقلى بار. ئۇنداق بولسا، ما كۆلچەكنىڭكى، ما سۇنىڭ، بۇلاقنىڭ باشقۇرۇش ھوقۇقى بىزدە بولىدۇ دەپ تۇرۇۋالىدۇ. دېگەندىكى بولىدۇ دەپ كېلىشىدۇ. شۇنىڭدىن باشلاپ ئەرەبلەر مۇشۇ مەككىدە كۆپىيىشكە باشلايدۇ. بىز ھازىر ماۋۇ مەرۋە تەرەپتىن يەنە بىر يېشىل چىراغقا كەلدۇق، ھە. ئەمما مەرۋە تەرەپتىن بۇ يېشىل چىراغ بار. مۇشۇ يەردىمۇ يەنە بىر يۈگۈرەيمىز. بىسمىللا. ھە، توختىدۇق مانا. ھە، دېمەك، قېرىنداشلار، ساپا مەرۋىدە مېڭىش، يۈگۈرۈش ئىشلىرى مۇشۇ شەكىلدە داۋاملاشسا بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئوقۇلىدىغان دۇئالاردىن، مەسىلەن، تۆۋەندىكى، يۇقىرىدىكى ماۋۇ ئېكراندىكى دۇئانى، ئايەتنى ئوقۇساڭلار بولىدۇ. قۇرئاندىكى مۇشۇ سۈرىنى ئوقۇغاچ، قانداق دۇئالار بولسا ئوقۇساڭلار بولىدۇ. بۇ يەردە پەقەت زىكىر قىلىدىغان، تەسبىھ ئېيتىدىغان، ئاللاھنى ئەسلەيدىغان، ئاللاھنى سېغىنىدىغان بىر يەر. يەنە بىرسى، مۇشۇ ساپاغا بىر كەلگەندە بىر قېتىم كەبىگە قاراپ دۇئا قىلىمىز. مەرۋىگە كەلگەن ۋاقتىمىزدا بىر قېتىم كەبىگە قاراپ يەنە بىر دۇئا قىلىمىز. مۇشۇ شەكىلدە يەتتە قېتىم يۈگۈرسەڭلار بولىدۇ. دۇئا قىلىشنىڭكى شەكلى مۇشۇ شەكىلدە. ھازىر ماۋۇ بىز ساپا تەرەپ كەلدۇق-دە. ساپا تەرەپ كەلدۇق. مانا ما ئادەملەر كەبىگە قاراپ دۇئا قىلىۋاتىدۇ. مانا كەبىگە قاراپ دۇئا قىلىۋاتىدۇ. مۇشۇ شەكىلدە مانا. مۇشۇ تۇرغانلارنىڭ ھەممىسى كەبىگە قاراپ دۇئا قىلىۋاتقان ئادەملەر مانا. مانا دۇئالار. مانا، مانا، مانا. ئاللا بىزنىڭ ھەممىمىزنىڭ گۇناھلىرىمىزنى مەغپىرەت قىلسۇن. ئاللا بىزگە رەھىم قىلسۇن. ئاللا بىزگە شەپقەت قىلسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پۈتۈن مۇسۇلمان خەلقنىڭ ئۈستىگە كېلىۋاتقان بالايىئاپەتلەرنى، جۈملىدىن بىزنىڭ ئۈستىمىزدىكى بالايىئاپەت مۇسىبەتلەرنى ئاللا كۆتۈرۈۋەتسۇن. ھە، قېرىنداشلار، يەنە بىر گۈزەل بىر ئىش. ھە، ياشانغان، سەل كېسەلچان كىشىلەرگە نىسبەتەن ساپا مەرۋىدە يۈگۈرۈپ بولاش ناھايىتى قىيىن كەپ قالسا، بىر قولايلىق شارائىت باركەن. بۇنىڭدىن پايدىلىنىپ قالساڭلار بولىدۇ. بىز مۇشۇ ساپا مەرۋىنىڭكى بىدايەتۇ سافا دېگەن يەرگە مانا مۇشۇ يەرگە كېلىمىز. مۇشۇ يەرگە كېلىپلا مانا خىدمەتۇل ئەرەباتىل كەھرىبائىيە. توكلۇق موتور. توكلۇق موتورغا كېلىپلا، ما ئادەمنىڭ قېشىغا كېلىپ، مانا پۇل تۆلەيمىز، 50 رىيال. السلام عليكم. السلام عليكم. كيف حالك؟ ايش اخبار؟ كم هذا ساعة كم؟ هذا شخص واحد 57 ونص. هذا نفر واحد. نفر واحد هذا. إيه. ايوه. دبل 115. نفرين كم؟ 115؟ إيه. ما بىر كىشىلىكى 60 رىيال ئىكەن، 57 رىيال. ما ئىككى كىشىلىك موتورنى ئالساق، 115 رىيال. ساپا مەرۋىنى قىلىۋالىمىز مانا. هذا كاش ولا يا حبيبي؟ هذا كاش ولا كيف؟ هذا في كاش وفي كريدت. بۇنى شۇ بانكىدىن مانىڭدىن تۆلىسەڭلار بولىدۇ. ياكى نەق پۇل تۆلىسەڭلار بولىدۇ. مۇشۇ يەردىن ئالىسىلەر. ما تەرەپ بىلەن ماڭىسىلەر مانا. مانا ما موتورنى ئېلىپلا. قاراڭلار، شۇنداق ئەپتىكەن، قولايلىق، ھە. مانا ھەممىسى ئىككى كىشىلىك موتور. مانا ئىككى كىشىلىك موتور، توك بىلەنلا. بۇنى ھەر قانداق ئادەم باشقۇرالايدۇ. ما بىر كىشىلىك. ما بىر كىشىلىكى، ما ئىككى كىشىلىكى. مانا. قاراڭلار مانا. سلام، كيف حالك؟ مشينا؟ ئايلاندى مانا. بۇنىڭ مەخسۇس ھارۋا ماڭىدىغان يول مانا ماۋۇ. ئوتتۇرىدا. مۇشۇ قېرى ئادەملەرمۇ كېلىۋاتىدۇ-دە بۇنى. قولايلىق. 60 رىيال. بەك رامان، خاتىرجەم. مانا. ما ئادەم مەرۋىدىن كەلدى، ھازىر ساپادىن ماڭىدۇ. مانا، ما مومايلىمۇ، 60-70 دېگەن مومايلىمۇ ماڭىدىغان گەپ مانا. تامام، خالاس. خوش، قېرىنداشلار، بىز ئەمدى مۇشۇ بۈگۈنكى مۇشۇ پائالىيىتىمىزدە ئۆمرىنى تۈگەتتۇق، ئاللا خالىسا، ئىنشائاللا. بىز ھازىر ساپادىن مەرۋىگە ئەڭ ئاخىرقى نۇقتا، يەتتىنچى قېتىملىق يۈگۈرۈشىمىز، ساپا مەرۋە ئارىسىدىكى يۈرۈشىمىز مۇشۇنىڭ بىلەن ئاياغلاشتى. بىز ھازىر ماۋۇ مەرۋىنىڭكى دۆڭىگە چىقتۇق. ما ئادەملەر دۇئا قىلغىلى تۇرۇپتۇ. ئەڭ ئاخىرقى قېتىم نېمە قىلىمىز؟ ئەمدى ئۆمرىدىن چىقىش ئۈچۈن، ئېھرامدىن چىقىش ئۈچۈن قانداق قىلىمىز دېگەن ۋاقتىدا، بۇ يەرگە كەلگەندىن كېيىن ئىمكانىيىتىمىز يار بەرسە بۇ يەردە، لېكىن بۇ يەردە قولايسىز. بۇ يەردە تېخىمۇ قولايسىز. مۇشۇ يەردە يا بېشىمىزنى چۈشۈرۈۋېتىمىز، ياكى بولمىسا بېشىمىزنى قىرقىمىز. ھە؟ يا قايچا بىلەن ياكى ئۇستۇر بىلەن ئۆيگە قايتقاندىن كېيىن قىلساق بولىدۇ. بۇنىڭدىن كېيىن ئەمدى بىز نېمە ئىش قىلساق بولىدۇ؟ چۈنكى ئېھرامغا كىرگەندىن كېيىن بىزنىڭكى نۇرغۇن قىلىش تېگىشلىك ئىشلىرىمىز چەكلىنىدۇ، ھە؟ بۇنى ئايرىم تېمىدا سۆزلىسەك بولىدۇ. مانا، ما قېرىندىشىمىزنىڭ بېشىنى كۆردۈڭلارمۇ؟ ما ھازىر ئېھرامدىن چىقىپتۇ. ما بېشىنى چۈشۈرۈپ ئېھرامدىن چىقىپتۇ، ھە؟ مۇشۇ شەكىلدە. قېرىنداشلار، ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ئاللا ھەممىمىزنى ئامان قىلسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمان قېرىنداشلىرىمىزنىڭكى ئۈستىدىكى كېلىۋاتقان بالايىئاپەت، مۇسىبەتلەرنى كۆتۈرۈۋەتسۇن. جۈملىدىن ئۇيغۇرلارنىڭكى بېشىدىكى تۈرلۈك ئاپەتلەرنى، مۇسىبەتلەرنى ئاللا كۆتۈرۈۋەتسۇن. ئاللا بىزنى دىندىن، ئىماندىن، ئىسلامدىن قەتئىي ئايرىمىسۇن. ۋە ساللاللاھۇ ئەلا نەبىييىنا مۇھەممەد ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ئەجمەئىن.